الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪو مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي گنبد خضرا تنهن جي موجوده جيڪو شڪل رهي اهي ڪنهن بنائي ۽ اي ڪلر ڪنهن ڏنو. گنبد خضرا يعني مسجد نبوي مدينة المنوره جي اندر جيڪو آهي ان مسجد جي مٿلي ڀاڳ ۾ گنبد آهي. گنبد خضرا امت کي خبر اٿئي آهي. في الحال جيڪو ان جي شڪل رهي ڊيزائن رهيو هي تاريخ جي مطابق سلطنت عثماني تنهن جي اندر سلطان محمود ثاني لڳ ڀڳ 1818 عيسوي سن ان ڳاري ۾ اها شڪل ۽ اي ڊيزائن بنيو آهي گنبد خضرا جو. پر وڏو مندو اهو اچي ٿو بار بار جي گنبد خضرا جو سايو آهي ڪه ناهي، پڙڇايو آهي ڪه ناهي ته گنبد خضرا جو سايو پڙڇايو موجود آهي ۽ مختلف زماني ۾ الڳ الڳ ڊيزائن مسجد نبوي جا هئا. گنبد خضرا جو اي نقشو سلطنت عثمانيه ۾ بنيو محمود ثاني 1818 عيسوي جي گاري ۾. الله وڌاري بهتر ڄاڻي ٿو. آخر دعوانا الحمدلله. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।